ئۇلۇغ رەببىم ئىجابەت قىل، يىراقتا ئانا دۇئاسىنى. ئۇلۇغ رەببىم ئىجابەت قىل، زىنداندا ئاتا دۇئاسىنى. ئۇلۇغ رەببىم ئىجابەت قىل، مۇساپىر يېتىم دۇئاسىنى. ئۇلۇغ رەببىم ئىجابەت قىل، ۋەتەنسىز غېرىب دۇئاسىنى. ئۇلۇغ رەببىم نېسىپ ئەيلە، كۆرۈشكە ۋەتەن ئازادىنى. ئۇلۇغ رەببىم نېسىپ ئەيلە، كۆرۈشكە زالىم زاۋالىنى. ئۇلۇغ رەببىم نېسىپ ئەيلە، كۆرۈشكە ئانام جامالىنى. ئۇلۇغ رەببىم نېسىپ ئەيلە، سۆيۈشكە ۋەتەن تۇپراغىنى. ئۇلۇغ رەببىم نېسىپ ئەيلە، كېزىشكە ۋەتەن گۈل باغىنى. ئۇلۇغ رەببىم نېسىپ ئەيلە، ۋەتەن تۇپراغىدا ئۆلۈشنى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قېرىنداشلىرىم، ياخشى تۇردۇڭلارمۇ؟ يەنە بىر يۈز كۆرۈشكە پۇرسەت تاپتۇق بۈگۈن. سەل ئالدىراش بولۇپ قالدۇق. ئاز دېگەندە بىر يەتتە قېتىم نەق مەيدان تارقاتتۇق بۈگۈن. بۈگۈن بىر ئۇيغۇرچىمۇ تارقىتىپ قويايلى دېدۇق. بىزنىڭ سايىن جۇمھۇر رەئىسىمىز رەجەپ تايىپ ئەردوغان تەرىپىدىن بۇنىڭدىن كېيىن فرانسىيە ماللىرىنى ئالماسلىق بىر چارە، بىر ھۆكۈمدە بولۇنغاندىن كېيىن، بۇنى قانداق، ئۇيغۇرلار تەرىپىدىن قانداق كۆرىمىز، قانداق ھېس قىلدۇق، بىز بۇنى كوزات ئالتاي ئەپەندىمىز بىلەن دېيىشمەكچى، مۇزاكىرىلەشمەكچى. باشتا بىر كوزات ئالتاي ئەپەندىمنى تەكلىپ قىلاي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. كوزات قېرىندىشىم، ياخشىمۇ، ياخشى تۇردۇڭمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا، قانداق، ياخشىمۇ؟ ئەلھەمدۇلىللا. بۈگۈن، يا، ئىككى كۈن بولدى بۇ فرانسىيەگە قارشى، شەخسەن مەن قوللايمەن فرانسىيەگە قارشى بولغان بويكوتىنى. ئەمما لېكىن شۇ چاغدا ماڭا بىر سوئال پەيدا بولدى-دە. مەسىلەن، فرانسىيەدە نېمە ئۈچۈن فرانسىيەنىڭ ماللىرىنى بويكوت قىلىشقا توغرا كەپ قالدى؟ چۈنكى بۇلار ئىسلامغا قارشى، پەيغەمبەر ئەپەندىمىزگە قارشى ھاقارەت قىلغاچقا بويكوت قىلدى-دە. شۇ ئويلىدىم. يا خۇدانىڭ كۈنى، مۇسۇلمان دەپ سولاۋاتقان بىزنىڭ ئۇيغۇرلارنى ياغلىق چەكتىڭ دەپ، ساقال قويدۇڭ دەپ، ناماز قىلدىڭ دەپ، ئۇيغۇر بولدۇڭ دەپ، قۇرئانلارنى يېقىۋاتقان، جامىلىرىمىزنى، مەسچىتلىرىمىزنى كۆيدۈرۈۋاتقان، قۇرئان كەرىمىمىزنى كۆيدۈرۈۋاتقان بىر رېجىم بار تۇرسا، خۇدانىڭ كۈنى ئىسلام دىنىمىزنى، پەيغەمبەر ئەپەندىمىز، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ئاللاھنى، ئاللاھ يوق دېگەن بىر رېجىمنى بويكوت قىلمايدىكەنمىز، ئەمما فرانسىيەنى بويكوت قىلىدىكەنمىز. قانداق قارايسىز؟ ئەمدى ئۆمەرجان ئالىمنىڭ بىر ناخشىسى بارتى، ھېلىقى «چىۋىن قونسا غىڭشىيسەن، كالتەك تەگسە جىم» دەپ بىر نېمىدە ئەمدى. بىرسى چىۋىن قونسا غىڭشىيسەن، يەنە بىرسى كالتەك تەگسە جىم. شۇ ئېسىمگە كېلىۋاتىدۇ ھازىر. يۇگاشقا قارشى ئارسلان، شىر، ئاللانىڭ قىلىچى، كۈچلۈككە، پۇلدارغا، مېلىۋارغا، پۇلۋارغا قارشى، ئەمدى چاشقاننىڭ نېمىسىدەك مۆكۈپ يۈرگەن ئىنسانلار-دە ئەمدى بۇ. ئاۋۋال شۇنى دەپ قوياي، ئەزىز قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا رەھمەت بۈگۈن قاتنىشىۋاتقان قېرىنداشلارغا. كۆرۈشمىگىلى ئۇزاق بوپتۇ. مەن بۇ يەرگە بۈگۈن دەيدىغان گېپىمنىڭكى ھەممىسى ئۆزەمگە تەۋە. ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن كەلمىدىم بۇ يەرگە. كوزات ئالتاي بولۇش سۈپىتىم بىلەن ئۆزەم يۈرىكىمدىن چىققان گەپلەرنى ئورتاقلاشقىلى كەلدىم. بۇ يەردىكى ئەڭ مۇھىم مەسىلىلەرنىڭ بىرسى ھەم بۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭكى خائىنلىق، ئىككىيۈزلىمىچىلىك، مۇناپىقلىقى، بۇ بىر مەسىلە. ئىككىنچى مەسىلە، ئەمدى يىغىشتۇرۇپ كەلسەم قايسى گەپكە قويۇشنى ئويلىشىۋاتىمەن. ھېسسىياتى دوڭغايغان ئۇيغۇرلارنىڭكى سىياسىي مەنپەئەتىگە قارشى سوتسىيال مېدىيادا، بولۇپمۇ فرانسىيەدە كوچىنىڭ ئوتتۇرىسىدا كاللىسى كېسىلگەن بىر مۇئەللىمنى، بىر ئوقۇتقۇچىنى، ئاشۇ ئۆلتۈرۈلگەن ۋەقەنى قوللاش خاھىشلىرىدە ئەمدى بۇ. ئەزىز قېرىنداشلىرىم، بىرىنچىسى، ئىسلامىي نۇقتىدىن مەن بىر نەرسىنى ئۆزۈم ئاجىزانە مۇسۇلمان بولساممۇ گەرچە، نۇرغۇن ئىنسانلاردەك مېنىڭكى ئىمانىم كۈچلۈك ئەمەس. ئۆزۈم بىلگەننى دەپ باقاي. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭ ئۆيى مەككىدە، مەككىنىڭ قەلبى كەبىدە سەجدە قىلىۋاتقان ۋاقىتتا، مېڭىۋاتقان ۋاقتىدا ئەمەس، ئولتۇرغان ۋاقتىدا ئەمەس، تا ئاشۇ ئىبادەتنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى سەجدە قىلىۋاتقان ۋاقىتتا مۇشرىكلار دەيدۇ، ئەي ماۋۇ تۆگىنىڭ ئاشقازىنىدا ئەمدى، تۆگىنىڭ ئاشقازىنى ئەمدى 100 كىلو چىقىپ كېلىدۇ، ئىچىدە يىغىشتۇرۇپ كەلسەك پوق بار ئۇنىڭ ئىچىدە. مۇشۇنى كىم ئۇنىڭ دۈمبىسىگە قويۇپ قويالايدۇ دېگەن ۋاقتىدا بىر تەنتەك مەن قويالايمەن دەپ شۇ قىزىقچىلىق قىلىدۇ-دە بۇلار ئەمدى. ئەمەلىيەتتە شۇنىڭ ئۆزىمۇ بىر كارىكاتۇر، شۇنىڭ ئۆزىمۇ زاڭلىق قىلغانلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. رەسىمدە ئەمەس، شېئىردا ئەمەس، ئەمەلىي ھەرىكەتتە. شۇ 100 كىلولۇق تۆگىنىڭ پوقىنى ئاشقازىنىدىن كۆتۈرۈپ ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈمبىسىگە قويۇپ قويىدۇ. ئاشۇ سەجدە تۇرغان ۋاقتىدا. ئانىڭدىن كېيىن ئۇ يەردىكى ئاجىز مۇسۇلمانلار قورقۇپ بارالمايدۇ قېشىغا. ھەزرىتى فاتىمە ئانىمىز قىزى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بېرىپ، ئاشۇ پوقنى ئېلىپ، يانغا قويۇپ، يىغلاپ، رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئىچىدە يىغلاپ كېتىدۇ. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام كاللىسىنى ئالايلى، بوغازىنى كېسىپ تاشلايلى، ئۆلتۈرەيلى دېدىمۇ ياكى بولمىسا نېمە ئىش قىلدى؟ بۇ بىر. ئىككىنچى مەسىلە، ئىسلامنىڭكى ئەڭ باشلىرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تائىفقا بېرىپ دىنىمىزنى ئاڭلىتىشقا بارغان ۋاقتىدا، تائىفتا شۇ ئۈچ كىشى قۇرئانى كەرىمدە دەيدۇ، تاشلاڭلار دەپ كۈچ كەتىدۇ. پۈتۈن مەھەللىنىڭ ئادەملىرى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ ئۇر، ئۇر، تاشلار بىلەن قوغلاپ مۇشۇنداق قىلىپ كېتىدۇ. قوغلاپ چىقىرىۋېتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە شۇ خەلقنى ئەگەر بەددۇئا قىلغان بولسا، ئاللا بېلانىزنى بەرسۇن، جەھەننەمنىڭ تېگىگە بېرىڭ دېگەن بولسا، بەلكىم شۇ تائىفتىكى ئىنسانلار مەڭگۈ جەھەننەملىك بولۇپ كېتىدۇ. ئەمما رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شەپقىتى ئۇنىڭغا يول بەرمىدى. دېدى ئاللاغا، مۇشۇلارنىڭ بالىلىرىدىن بولسىمۇ ئىمان ئېيتىدىغان بىر ئادەم چىقسۇن. يا نەدىن كەلگەن بىر ئاشىق بۇ مۇسۇلمانلاردىكى ئادەملەرنى جەھەننەمگە ئىتتىرىش شەھۋىتى نەدىن كېلىدۇ؟ ۋاي نېمانداق ئامراق بىز خەقلەرنى جەھەننەمگە كىرگۈزۈۋېتىشكە؟ بۇ ئىككى كۈن ۋاقىت بەرسەك بەلكىم مۇسۇلمان بولىدۇ ئەمەسمۇ؟ ۋاي نېمانداق ئالدىرايسىلەر دەيدۇ ئەمدى. ئاللا يا كاللىمال. مۇشۇنداق ئەمدى بۇ. بۇ ئىككى. ئۈچىنچى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى شۇ دەرەخنىڭ ئاستىدا ئۇخلاپ قالغان ۋاقتىدا بىر مۇشرىك كېلىپ، ئاشۇ تا مەككىدىن ياللانغان كەسپىي قاتىل كېلىپ، قىلىچنى ئالىدۇ. ئانىڭدىن كېيىن شاققىدە چىقىرىپ، يا مۇھەممەد، بۈگۈن مېنىڭ قىلىچىمدىن سېنى كىم قۇتۇلدۇرىدۇ دېگەن ۋاقتىدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى سېنىڭ قىلىچىڭدىن ئاللا قۇتۇلدۇرىدۇ دېگەن. شۇ ۋاقتىدا شۇ مۇشرىك قورقۇپ، قولىدىكى قىلىچ چۈشۈپ كەتكەن. شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىچنى ئېلىپ، كاللىسىنى شاق دەپ كېسىۋەتمىگەن، ئەزىز قېرىنداشلار. كەچۈرۈۋەتكەن. ئۇ شۇ كەسپىي قاتىل مەككىگە قايتىپ بارغان ۋاقتىدا، مەن ئىنسانلارنىڭكى ئەڭ خەيرلىك، دۇنيادىكى، يەر شارىدىكى ئەڭ ئەخلاقلىق ئىنساننىڭ قېشىدىن قايتتىم دەپ، ئىچىدىكى مۇھەببەت بىلەن، ئىچىدىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان قايىللىق بىلەن قايتىدۇ. نېمىدە؟ ھەزرىتى ھەمزە بەدردىمۇ شېھىت بولغان؟ بەدردىغۇ دەيمەن. ئەبۇ سۇفياننىڭكى ئايالى، ئەبۇ سۇفياننىڭكى ئايالى ھىند. نېمىگە؟ ھەزرىتى ھەمزە دېمەيلى، نېمىگە؟ ۋەھشىگە. شۇ ۋاقىتتا بىر قۇلغۇ ئۇ. ۋەھشىگە دەيدۇكى، سەن ئەگەر ھەمزىنى ئۆلتۈرسەڭ، مەن سېنى ئازاد قىلىمەن، ئەركىنلىكىڭگە ئېرىشىسەن، دەپ ۋەھشىنى كۈشكۈرتكەن. ۋەھشى بەدردە ھەزرىتى ھەمزەنى ئۆلتۈرمەكچى بولغان. بەدرمۇ باشقا بىر ئۇرۇشمۇ ئۇققانمىدىم، لېكىن بىر ئۇرۇشتا ئۆلتۈرمەكچى بولغان. ئۆلتۈرەلىگەن. ئۆلتۈرگەندىن كېيىن ھىند شۇ ئايال بېرىپ ھەزرىتى ھەمزەنىڭكى بەدىنىنى، جەسىتىنى نېمە قىلغان؟ كەسكەن. قۇلاقلىرىنى، بۇلۇرىنى كەسكەن. ھەتتا جىگىرىنى چاينىماقچى بولغان. چايناپ يۇتالماي تۈكۈرۈۋەتكەن. شۇ ھىند دېگەن قاتىلنى، ۋەھشىي دېگەن قاتىلنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كاللىسىنى ئالىلى، بوغازىنى كېسىلى، بۇ ياقتىن كىرگۈزۈپ، ئاياقتىن چىقىرىۋېتىلى دېمىگەن. ئۇلارنى كەچۈرۈۋەتكەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىگە قايتقان ۋاقتىدا، مېنىڭ سىلەرگە، ھەي، 10 نەچچە يىل، 10 نەچچە يىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كاللىسىنى ئالىمىز، ئۆلتۈرىمىز، يوق قىلىمىز دەيدىغان دۈشمەنلىرى. شۇلارنىڭ قېشىغا بارغان ۋاقتىدا نېمە دېگەن؟ مېنىڭ سىلەرگە قانداق مۇئامىلە قىلىشىمنى خالايسىلەر دېسە، سەن كەرەم ئوغلى كەرەمسەن. ئەلۋەتتە، سەن بىزنى كەچۈرىسەن دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەچۈرۈۋەتكەن ئۇلارنى. شۇ يەردىكى كەچۈرۈمچانلىق، مۇھەببەت، ئىنسانلارنى جەھەننەمگە ئۇزىتىش، كاللىسىنى ئېلىش، كاللىسىنى چېپىش. يا، سىلەر قايسى كىتابنى ئوقۇپ، قانداق مۇسۇلمان بولدۇڭلار، مەن چۈشىنەلمىدىم. يا بۇ مۇسۇلمانلاردىكى، بۇ بولۇپمۇ بۇ ئۇيغۇرلاردىكى بۇ قانلىق قىرغىنچىلىقنى تەبرىكلەش، كوچىدا بىر نېمىدە، فرانسىيەدىكى، فرانسىيە ئۇيغۇرلارنى قوللاۋاتقان بىر دۆلەت. شۇ يەردە كاللا ئۆتكۈزۈپ كەتسە تەبرىكلەۋاتقان مۇنداق ئادەملەر بار-دە ئەمدى. بۇ ئىسلامنىڭ روھىغا زىت. ئەمەلىيەتتە چارلى ھېبدو دەيدىغۇ مەسىلەن. چارلى ھېبدو بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مازاق قىلىپ رەسىم سىزىپتۇ. ھەي، ئۇ رەسىمنى كىم كۆردى؟ ۋوي، مەن ئۆمرۈمدە چارلى ھېبدونى ئاڭلاپ باقمىدىم. شۇلار، شۇ بالا شۇ ئۆلتۈرمىسە، مانا كىرىپ گۇگۇللاپ بۇ چارلى ھېبدو دېگەن كىمدۇ دەپ 8 مىليارد ئىنسان شۇ قاتىلنىڭ سەۋەبىدىن ھېچكىم كۆرمىگەن شۇ نىجىس رەسىمنى كۆرىدۇ. دېمەك، مۇسۇلمانلار ئۆزى شۇنى نېمە قىلىپ بېرىۋاتىدۇ؟ پۈتۈن دۇنياۋى بىر مەسىلىگە ئايلاندۇرۇپ بېرىۋاتىدۇ. چارلى ھېبدونى مەشھۇر قىلىۋاتقانلار، پۇل تاپقۇزۇۋاتقانلار مۇسۇلمانلار. كارى يوق، ئاشۇ نېمىنىڭكى، قازاننىڭ قۇدۇقىنى، پوق قۇدۇقىنىڭ ئۈستىنى ياپقاندەك يېپىپ بەرسە كىمنىڭ كارى ئۇنىڭ بىلەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نەدە بىزگە كاللا كېسىڭلار دېگەن كوچىدا؟ ئۇنداق ئىش يوق. بۇ بەك مۇھىم مەسىلە. ئۇيغۇرلار ھەم ئىسلامىي ئاچىدىن، ھەم ئۇيغۇرلارنىڭ سىياسىي مەنپەئەتى ئاچىدىن بۇ بىزنى قوللاۋاتقان ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە، ياۋروپا دۆلەتلىرىگە قارشى بۇنداق ئىشلارنى قىلماسلىقى كېرەك. بۇ نەدە دىنىمىزدا بۇنداق ئىش يوق. شۇڭا بۇ يەردە ئەتىگۈن قېرىنداشلار، مىسىر ئۇيغۇرلارنى ساتتى، ھىندونېزىيە ئۇيغۇرلارنى ساتتى، تۈركىيە ئۇيغۇرلارنى ساتتى. يا قايسى بىر فرانسىيە، قايسى بىر گېرمانىيە، قايسى بىر ئامېرىكا ئۇيغۇرلارنى سېتىپ باقتى؟ بۇنداق سېتىپ باقمىدى. ئىسلام ئەگەر دىنىنى قوغداش سىزنىڭكى شەرەپلىك مەجبۇرىيىتىڭىز بولسا، مەن سىزگە دەي، ئاللانىڭ ئايەتلىرىنى دەيدۇ، ئەرزان باھاغا ساتماڭ دەيدۇ، ئەرزان پۇلغا ساتماڭ دەيدۇ. ئۇ بۇ مۇسۇلمانلار قىزىق دەيمەن. مۇشۇ، بۇ گەپ يەھۇدىي ۋە ناسارالارغا دېيىلگەن. ۋوي، بۇ گەپ بىزگە دېيىلگەن، بىزگە. ئاللانىڭ ئايەتلىرىنى ساتماڭ دېگەن گەپ بىزگە دېيىلگەن. قۇرئانى كەرىمنى كۆتۈرۈپ، سەھنىگە چىقىپ، خەلقنى ئالداتقان سىياسىيلار ئىسلامغا ئەڭ چوڭ زەربە بېرىۋاتقان ئىنسانلار. ئىسلام دىنىدىن پايدىلىنىپ، پۇل تېپىۋاتقان، سىياسىي، ئىقتىسادىي مەنپەئەت قازىنىۋاتقان ئىنسانلار ئىسلام دىنىنىڭ ئەڭ چوڭ دۈشمەنلىرى. نېمە دەپ ئۇلارغا قارشى ئىككى ئېغىز گەپ قىلالمايسىز؟ ئۇ ماكرون ئۇ يەردە ئەمدى پوداقچىلىق بىردەملا ئەمدى تۈركىيە ھۆكۈمىتىگە چىرايلىق كۆرۈنۈش ئۈچۈن مۇنداق قىلىپ ئۇ يەردە نېمە قىلىشنىڭ ھاجىتى يوق، قېرىنداشلار. بۇ مۇھىم بىر مەسىلە بۇ، ئۇيغۇرلار ئۈچۈن. دە ئەمدى. ئىككىنچى بىر مەسىلە. تۈركىيەدە ئۇششاقىيە جامائىتىنىڭ بىر لىدېرى بارتى. ئاشۇ سەللە، كاللىسىدا يېشىل سەللە، قولىدا تەسبىھ، ئۇزۇن تونلار، مۇنداق قارىغان ئادەم، ماشائاللا، ئاجايىپ پەرىشتە ئادەمكەن دەپ قالدى-دە بۇ. ھەي، ئون مىڭلارچە مۇسۇلمان ئەگەشكۈچىلىرى بار شۇ تەرىقەتنىڭكى. بېرىپ، جۇگۇڭلىدەك يەرلەرگە بېرىپ، مۇنداقلا ئىشىنى تۈگەتمەي، ئۆزىنىڭ مۇسۇلمان، ئەي، ئاللاھ رىزاسىنى دەپ شۇ ئادەمگە ئەگەشكەن، مەن دىنىم ئىسلامنى ئۆگىنەي دەپ شۇ ئادەمگە ئەگەشكەن ئىنساننىڭكى ئۆزىنىڭ ئوقۇغۇچىسىنىڭ 12 ياشلىق قىزىنى تاجاۋۇز قىلغان، باسقۇنچىلىق قىلغان. ئىسلام دىنىغا ئانداق شەرەپسىز ئىماملار بەكرەك زەرەر بېرەمدۇ يا چارلى ھېبدومۇ؟ ئەگەر سىزنىڭ ئىسلام دىنىنى قوغداش سىزنىڭكى بىرىنچى نىشانىڭىز بولسا، ئاۋۋال ئىچىمىزدىكى مۇناپىقلار، ئاللانىڭ كالاملىرىنى، ئاللانىڭ ئايەتلىرىنى ساتىدىغان مۇناپىقلارغا قارشى ئىككى ئېغىز گەپ قىلىڭ. ھا، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ چىقتى يەنە. ۋە قۇرئانى كەرىمدىمۇ بارغۇ، ئۇيغۇرلارغا ئۆزۈڭنىڭ يېقىنلىرىغا ياردەم قىل دەپ. شۇڭا بىز قولىمىزدىكى بار ئىمكانلار بىلەن ئاۋۋال ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزغا ۋەتەنداشلىق قىلىپ بېرىمىز دەپ، مۇنداق ئاللانىڭ ئايەتلىرىنى مىسال كەلتۈرۈپ، ئۆزىنىڭكى شۇ ھوقۇقىنى سۇيىئىستېمال قىلغان ئىشلارغا قارشى ئىشلەتكەن ۋاقتىدا شۇ ئاللانىڭ ئايىتىنى دەپسەندە قىلغانلىق. نېمە دەپ ئۇلارغا قارشى ئىككى ئېغىز گەپ قىلالماي تۇرۇپلا ئاللانىڭ ئارسلانى، نەسرۇللا، ئاللانىڭ قىلىچ كېسىلىپ مىشەدە بىردەمنىڭ ئىچىدىلا فرانسىيەنى بايقۇت قىلايلى. سىز فرانسىيەنىڭ 2000 دوللارلىق سومكىلىرىنى ئەپ ئىشلىتىۋاتقانما؟ فرانسىيەنىڭ 7000 دوللارلىق خۇرۇم چاپانلىرىنى ئەپ ئىشلىتىۋاتقانما؟ فرانسىيەنىڭ شامپانلىرىنى ياكى بولمىسا قىزىل ھاراقنى ئەپ ئىچىۋاتقانما؟ نېمىسىنى بايقۇت قىلىسىز فرانسىيەنىڭكى؟ قايسى مال فرانسۇز مالىنى ئىشلىتىپ باقتىڭىز سىز؟ يا سوراۋاتىمەن دە ئەمدى، فرانسۇز ماللىرىنى بايقۇت قىلايلى. قايسى مالىنى ئىشلىتىۋاتىسىز فرانسىيەنىڭكى؟ ئاشۇ تۈركىيەدە تۇرۇپ خىتاينىڭ خۇاۋېي تېلېفونىنى سېتىپ پۇل تاپىدىغان ئۇيغۇرلار بار. خىتايدىن مال ئەكېلىدىغانلار بار. ئاشۇ ياقتا ساتىدىغان ماللىرىنى يىغىشتۇرۇپ كەلسەڭ، ئاخىرى يەنە خىتايغا ئۇلىشىدىكەن. مۇشۇنداق ئىشلار بار-دە ئەمدى. شۇڭا مېنىڭ ئۇيغۇرلارغا دەيدىغىنىم، ئەزىز قېرىنداشلار، بىز ئەلۋەتتە مۇسۇلمان. بىز ئەلۋەتتە دىنىمىزدىن ۋاز كەچمەيمىز. بىز ئەلۋەتتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىسىدىن ماڭىمىز. ئەمما رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېسىلا، خۇددى بىر ئۆمۈر بويىچە قىلىچنى كاللا كېسىپ ماڭغاندەكلا ماندا ساراڭ بولماڭلار، ئەزىز قېرىنداشلار. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۇرۇش قىلغان ۋاقتىنى يىغىشتۇرۇپ كەلسە، مۇنداق قىلىچنى كۆتۈرۈپ، مۇنداق ئۇرۇش قىلغاندىن تارتىپ قىلىچنى قېنىغا سۇققان ۋاقتىنى، كىرگۈزگەن ۋاقتىنى يىغىشتۇرۇپ كەلسە، بەلكى 24 سائەت چىقمايدۇ. بەدردىكى ئۇرۇشمۇ 1 سائەت بولغان ئۇرۇش بەلكىم، قېرىنداشلار. شۇڭا بۇ يەردە رەسۇلۇللا ئەلەيھىسسالام خۇددى بىر ئەتىگەندىن كەچكە كاللا كەسكەندەك ئويلىماي، زاتنىڭكى ئىنسانىيەتكە رەھمەتەل لىل ئالەمىن، ئالەملەرگە رەھمەت بولۇپ ئەۋەتىلگەن پەيغەمبىرىمىزنىڭكى بىز ئۈممىتى، ئالەملەرگە نەپرەت ئەمەس. ۋاي، نەدىن كەلدى بۇ قەدەر نەپرەت؟ ۋاي، نېمانداق ئامراقسىلەر خەقلەرنى جەھەننەمگە كىرگۈزۈشكە؟ دەيمەن-دە ئەمدى. شۇڭا مېنىڭكى ھەم دەيدىغىنىم، بىرىنچىسى، بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭكى مۇشۇنداق ئېسىل تۇرۇشىمىز بىلەن باشقا غەرب دۇنياسىنىڭكى ھۆرمىتىگە ئېرىشىشىمىز كېرەك. ئۇلارنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈشىمىز كېرەك. ھە، ما مۇسۇلمانلارغا ياردەم قىلساق، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى بىزگە ئەڭ يېقىن مۇسۇلمانلار مۇشۇلار بولىدىكەن. بىز ئۇيغۇرلارغا دۆلىتىنى مۇستەقىل قىلىپ بېرىلى دەپ قوللايدۇ بىزنى. ۋاي، سىز نېمىدىن، سەئۇدى ئەرەبىستاندىن ئۈمىد كۈتۈۋاتامسىز يا بىزنى قوللامدىكىن دەپ؟ مىسىردىن ئۈمىد كۈتۈۋاتامسىز يا بىزنى قوللامدىكىن دەپ؟ كىمدىن ئۈمىد كۈتۈۋاتىسىز؟ قېرىنداشلار، مەن ئۈچۈن ئەمدى شىكايەت قىلساق قىلىۋېرىمىز كېچىچە. مەنچە بۇنى پۇرسەت تېپىپ، مەسىلەن، مەن 1 سائەتنىڭ ئالدىدا مەن بىر ۋىدېئو چىقاردىم، تەنىگە قىپچۇ. چىقىرىپ، ئەمدى ئايەدە شۇ بويكوت قىلغاندا ئۆزۈڭلار كۆرۈۋالساڭلار بولدى. ئەمدى مۇشۇندىن پۇرسەت تېپىپ، تامام، فرانسىيەنىڭ ماللىرىنى بويكوت قىلساق قىلىلى. لېكىن ئايەدە، بىزنىڭ ۋەتەندە نەچچە ھەسسە، مىليون ھەسسە زۇلۇم كۆرۈۋاتقان شۇ يەردىكى ئۈممەتنىڭ بىر پارچىسى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۈگەپ كەتكەندە، ئۈممىتى، ئۈممىتى، ئۈممىتى دەپ تۈگەپ كەتكەن شۇ ئۈممەتنىڭ بىر پارچىسى ئايەدە ئۆلۈۋاتىدۇ خۇدانىڭ كۈنى. تامام، بويكوت، فرانسىيە ماللىرىنى بويكوت قىلايلى. خىتاينىڭ ئەگەر ئۇنداقتا خىتاينىڭ ماللىرىنىمۇ تېخىمۇ بويكوت قىلىش كېرەك. چۈنكى فرانسىيە بىلەن خىتاينىڭ ئىشىنى سېلىشتۇرغان چاغدا فرانسىيە ھېچنېمە قىلمىدى. ھېچنېمە قىلمىدى. بۇ ماكرون شى جىنپىڭنىڭ ئالدىدا بىر مەلەك قىلىپ ھېسابلىساقمۇ بولىدۇ. چۈنكى ھازىر فرانسىيەدە نامازنى ھېچكىم توسىمايدۇ، ساقىلىڭىزنى ھېچكىم كەس دېمەيدۇ، ياغلىقىڭىزنى ئەۋەت دېمەيدۇ. قۇرئان ئوقۇيالايسىز، ئەرەبچە گەپ، ھېچقانداق بىر زۇلۇم يوق ئۇ يەردىكى فرانسىيەدىكى مۇسۇلمانلارغا. لېكىن بۇنى بىزمۇ پۇرسەت تېپىپ، ئەي، بىزچۇ، بىز نەدە قالدۇق دەپ دېيىشىمىز كېرەكتە. ئابى، مەن بۇ ۋىدېئونى چىقارغان چاغدا بىرسى، بىر مۇسۇلمانكەن، مۇشۇ توغرىلىق بىر ۋىدېئو ئىشلىسەم يېزىپتۇ. قېرىندىشىم، ساقىلىڭنى كەسسەڭ بولمامدۇ دەيدۇ. بىر مۇسۇلمان. يا بارى سەن ئۇ قەدەر پەيغەمبەرنى سۆيىسەن، پەيغەمبەرنىڭ يولىدا ماڭ. پەيغەمبەرنى تىللىدىڭ دەپ ئۇ دېيىش ئاسان. ئەمما پەيغەمبەردەك ياشاپ باقە، ئاداش، 5 مىنۇت. شۇڭا ئەمدى مەن دەۋاتىمەنغۇ، ھازىر مېنى بىرسى دەپتۇ، بۇغرا ئۇيغۇر دەپ. ۋەھشىينىڭ ئالدىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا مۇسۇلمان بولۇپ كەلگەن، ئەي، ئۇ بۇ دەپ، قالايمىقان جۆيلىمە دەپ يېزىپتۇ. ۋەھشىي بىلەن، ئەزىز قېرىندىشىم، ئازراق تارىخ كىتاب ئوقۇپ قويۇڭ. ۋەھشىيغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەكتۇپ ئەۋەتكەن. مەكتۇپ ئەۋەتىپ، نەچچە قېتىم خەت يېزىپ، ئاللا گۇناھىڭنى كەچۈردى دەپ، كەچۈرۈپ بولغاندىن كېيىن، شۇ ۋەھشىيگە ئۈمىد بەرگەندىن كېيىن، ۋەھشىي ئۆزىنىڭ ئۆلتۈرۈلمەيدىغانلىقىنى بىلگەندىن كېيىن كەلگەن. شۇڭا قالايمىقان جۆيلىمەي ئازراق كىتاب ئوقۇپ، ئاندىن جاۋاب بېرىڭ. ئاندىن كېيىن قېرىنداشلار، مۇنداق-دە، ئەمدى بىزنىڭ بۇ يەردىكى دېيىشىمىزگە، چىقىشىمىزدىكى مەقسەت بىرىنچى، ئۇيغۇرلىرىمىز، بىلىمەن، ئۇ يەرگە چىقىپ ئارسلاندەك، ھېلىقى، خاپىما سېنىڭ ئارسلان دەۋاتىمەن مەنغۇ ئەمدى. ئۇ يەرگە چىقىپ، ھېلىقى بىر ئەرزان قەھرىمانلىقتا، ئەرزان قەھرىمانلىقتا چىقىپ فېيسبۇكتا، ۋوي، بىز مۇشۇنداق بايانات ئېلان قىلىمىز، ئاق قىلىمىز، كۆك قىلىمىز، فرانسىيە ماللىرىنى بايقۇت قىلىمىز. خۇددى بىر فرانسىيەنىڭ مېلىنى ئېلىپ ئىشلىتىۋاتقاندەك بىر خىل. ئەمدى فرانسىيەنىڭ مالىنى بەرىبىر ئالمايسىز سىز. ئەمما بايقۇت قىلسىڭىزمۇ سىزنىڭ ھېچقانداق نېمىسى يوق-تا. ئەمدى ئۇ يەردە ئەرزان قەھرىمانلىق قىلماي، بۇ بىر. ئىككىنچىسى، ئۇيغۇرلارنىڭ سىياسىي مەنپەئەتىگە تەسىر يەتكۈزمەي. ئۈچىنچىسى، ئىسلامدىمۇ ئۇنداق بىر شەي، بىر نەرسە يوق. بۇ مۇسۇلمانلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زاڭلىق قىلىپ بېرىپ كاللىسىنى كېسىڭلار دەيدىغان بىر ئىش يوق. ئۇ يەردە ئىنسانلارنىڭ ھىدايىتى ئۈچۈن كۈرەش قىلىش كېرەك. ئۆزىمىزنىڭ ئەخلاقى بىلەن، ئۆزىمىزنىڭكى ئىنسانىيلىقىمىز بىلەن مۇنداق قاراپ، ھەي، مۇشۇ ئارسلان مۇسۇلمان بولسا، مەن مۇشۇنىڭدەك بولغۇم بار دېيىش كېرەك. ھازىر ھەرقايسىڭلار قارىسا، بۇنداقلىقى كاللا كەسكەن ئادەملەر، تەبرىكلەۋاتقان ئادەملەر قارىسا، خەقلەرنىڭ مۇسۇلمان بولغۇسى كەلمەيدۇ، ئەلۋەتتە. شۇڭا بۇ يەردە ئۇيغۇرلار ھەم ئىسلامىي ئاچىدىن، ھەم مىللىي تەرەپتىن بۇ ئىش خاتا. ھازىر بۇ ھېلىقى ئايەدىكى چېچەن بالىنىڭكى، ئەمدى ئۇ بالىمۇ تۈگەپ كېتىپتۇ، ئەمدى ئاللا رەھمەت ئەيلىسۇن. ئەمدى ئۇ بالىنىڭكى كاللا كەسكەن بالىنى قوللاپ، بۇنداق باياناتلارنى ئېلان قىلىش خاتا. ھەتتا بەزى تەشكىلاتلارمۇ ئاشۇنداق قىلىۋاتىدۇ ھازىر. ھېلىقى ئۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدىمۇ ئەمدى ئەمەلىيەتتە ئەينى ۋاقىتتا دىنىمىزنى، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى ئۆزىنىڭكى ھارام ئىشلىرىغا دەسمايە قىلىپ ئىشلەتكەن ئىنسانلار ھەممىسى. ئۆزى قىلىۋاتقان دىننى ئۆزى پايدىلانسا گەپ يوق. ئەمما خەقلەر مۇنداق قىلسا، دەرھال چىقىپلا ئىسلامنىڭ قوغدىغۇچىلىرى بولۇۋالماڭلار. مۇناپىق بولماڭلار. شۇنى دەي ئەمدى. ئۇيغۇرلارغا ھېچقانداق پايدىسى يوق. خىتاي، بولۇپمۇ مۇشۇ مۇسۇلمان دۆلەتلىرى ھازىر خىتايغا قارشى، ماكرونغا قارشى ئارسلان بولاپ كەتتىغۇ، ماشۇنداق شىردەك ھۆركىرەۋاتىدۇ. خىتايدەك ئىسلام دىنىنى دەپسەندە قىلىپ باققان، خىتايدەك قۇرئانى كەرىمنى كۆيدۈرۈپ باققان، خىتايدەك مەسچىتلەرنى كۆيدۈرۈپ باققان بىر دۆلەت يوق. ئەمما خىتايغا قارشى مىليونلارچە مۇسۇلمانلارنى، يۈز مىڭلارچە مەسچىتلەرنى يوق قىلىۋاتقان، مىليونلارچە قۇرئان كەرىمنى كۆيدۈرۈۋاتقان، مۇسۇلمان قىزلىرىغا تاجاۋۇز قىلىۋاتقان، دەپسەندە قىلىۋاتقان بىر ھۆكۈمەتكە قارشى غىڭ قىلالماي، فرانسىيەگە قارشى دەرھاللا فرانسىيە ماللىرىنى بايقوت قىلايلى، ئۇ بۇ، سوي ماشاللا نېمە دېگەن ئېسىل ئۈممەتنىڭ لىدېرى دەپ قوپماي، قېرىنداشلار، ئۆپكىمىزنى بېسىۋاپ، ما ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلىپ تۇرۇپ، خەلقئارا سىياسىي ۋەزىيەتتە ئەتە-ئۆگۈن، ئۆتكەندىمۇ مەسىلەن، فرانسىيە نېمىسىدىكى ۋاقتىدا، فرانسىيە دەيمەن، ئاۋسترالىيە، ئامېرىكىدىكى باش ئەلچىسىدىن تەكلىپ قىلىپ سۆز قىلدىغۇ. بىز نېمە قىلىپ بېرەلەيمىز ئۇيغۇرلار ئۈچۈن دېگەنتى، مەن بىرىنچى بولۇپ ئۇيغۇرلار غەرب دۆلەتلىرىدە پاناھلىق بېرىش ئىشلىرىنى تېزلىتىش كېرەك، سپېشال ستاتۇس دېدىم، ئەمدى ۋىزىلارغا ئاسانلاشتۇرۇش كېرەك، ئۇيغۇرلارنى مۇشۇ مۇسۇلمان دۆلەتلىرىدىن قۇتۇلدۇرۇپ ئەچىقىش كېرەك دەپ مەسلىھەت بەردىم. ۋاقتى كەلگەن ۋاقتىدا شۇلارنى قۇتۇلدۇرۇش لازىم. ئۇ سىز بۇ يەردە قوپۇپ، ئۇ يەردە ۋارقىراپ، كاللا كەسكەن ئادەممۇ ئوبدان بوپتۇ، بەلەن بوپتۇ، كاللىسىنى كېسىش كېرەك، چامبا كېسەك قىلىش كېرەك دېسىڭىز، قانداق ئەكېلىمىز سىزنى ئامېرىكىغا؟ مەسىلەن، قانداق نېمە قىلىمىز؟ ۋەتەندە قانداق قۇتۇلدۇرىسىز؟ شۇ تۆت-بەش تال ئەرەب دۆلىتى سىزنى قوللامدا؟ كىم قوللايدۇ سىزنى؟ مەسىلەن-دە ئەمدى. شۇڭا بۇ دۆلەت قۇرۇش بولسۇن، ئۆزىڭىزنىڭ ھاياتىنى قۇتۇلدۇرۇش بولسۇن، ئىنتايىن مۇھىم. ئەمدى ما ھىندونېزىيە مەسىلىسى كەلدى. شۇ بالىلار توغرۇلۇق سۈرۈشتە قىلغانلار بولدى. مۇشۇ ئامېرىكىدىكى قېرىنداشلار، مەن قىلدىم دېمەيمەن ئەمدى ئۇنى. مۇشۇ ئامېرىكىمىزدىكى قېرىنداشلار سۈرۈشتە قىلغان بولدى. بۇلار ئۇ ھىندونېزىيەدىكى ماۋۇ ئىشىد بىلەن ئالاقىدار مۇشۇنداق بىر تەشكىلاتقا قاتنىشىپ قويغان بىر يەر بار ئوخشايدۇ. شۇڭا بۇ يەنە تۈركىيەمۇ ئالماي ھېچقانداق دۆلەت ئالمىدى بۇ بالىنى. ئەگەر باشقا بىر دۆلەت ئالغان بولسا، بەلكىم قۇتۇلۇپ قالاتتى. ھازىر بۇ يەردىن ئەچىقىپ قالدى دېسەك، بارىدىغان بىر دۆلەت يا تۈركىيە قوبۇل قىلمىسا، يا ئامېرىكا قوبۇل قىلمىسا. ئەتە-ئۆگۈن سىزنىڭ بېشىڭىزغا بىر گەپ كەپ قالسا، بۇ يەردە قارىسا ھەممىسى فرانسۇزلارنىڭ كاللىسىنى ئالايلى دەپ ئۇيغۇرلارنىڭ ئۇ نېمىلىرىنى كۆرسە، كىم ياردەم قىلىدۇ ئۇيغۇرلارغا؟ شۇ، شۇ، شۇ. قېرىنداشلار، شۇنى بىلىپ قويۇشۇڭلار كېرەك. مەسىلەن، ھەرقانچە بىر ئىسلام دۈشمىنى بولۇپ كەتسىمۇ، مەسىلەن، ئۆتكەندە مەن بىر ماقالە ئوقۇپ قالغانتىم. ما ئادەمنى بىر كۆرسىتىپ قوياي. قېنى بۇ؟ ئولتۇرۇڭلار. ما ئادەم. ما ئادەمنىڭ ھېكايىسىنى قارىساڭلار، مەن ئۇقمايمەن، تونامسەنكى كۇزات. ما ئادەم تاس قالدى بىر ئامېرىكىلىق ما ئادەم. تاس قالدى بىر مەسچىتنى بومبا قىلىۋەتكىلىچۇ. بومبا قىلىۋېتىپ، FBI تېپىپ، نەچچە سائەت قالغان چاغدا رەسمىي تەييارلىق ھەممە سۈرۈشتۈرۈپ، ئازراق يېتىپ چىقىپ، كېيىن ئۇ مەسچىتكە بېرىپ، ئۇ يەردىكى دەۋەت ھازىر ما ھالەتكە كەلدى، مەسىلەن. ئادەم مۇسۇلمان بولدى. ھېلىقى، سۇبھاناللا، ھېلىقى ھەر خىل ھېكايىلەر بار-دە، مۇشۇنداق ھېلىقى ئاشۇرى، ھېلىقى دۈشمەن بولغان. لېكىن ئۇ يەردە ھېچكىمگە بىر زىيان قىلغىنى يوق-دە، مەسىلەن، ئۇ يەردە. كىم بىلىدۇ، ئاشۇ كاللىسى ئېلىپ كەتكەن ئىنسانلار ئەتىگە مۇسۇلمان بولۇپ كېتەمدىكى ئەمدى. مەسىلەنچۇ؟ شۇنىڭغا ئۇ يەردە دەرھال ئاشۇ يەردە سىزگە ئاشۇرى دەرىجىدە، بۇ تۈركىيەدىغۇ كاپىرلار ئاز ئۇچرىدۇ. لېكىن باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان مۇسۇلمانلار بولسا، مۇشۇنداق چاغدا تازا پۇرسەت تېپىش كېرەك. ھازىر بەلكى ئۇيغۇرلار ھازىر جىق ئاڭلىدى CJ ۋورلىمەن دەپ. CJ ۋورلىمەن 10 يىلنىڭ ئالدىدا ئاشۇرى ئىسلام دۈشمىنى ئىدى. كونا، كونا تۋىتلىرى بار، 2009-يىلى، 2010-يىلى يازغان. كۆرسىڭىز چۆچۈپ كېتىسىز. ئەمما ھازىر ئۇنىڭدەك ئاشۇ نەچچە مۇخبىرلارنىڭ قاتارىغا كىرىپ كەتتى. ھازىر ئۇيغۇر داۋاسىنى ئەڭ ئالدىنقى سەپكە كۆتۈرۈۋاتقان بىر ئاۋسترالىيەلىك مۇخبىر. مەن كۈندە دۇئا قىلىمەن، ئاشۇ ئادەم مۇسۇلمان بولۇپ كەتسۇن دەپ. نەدىن نەرىگە؟ ئەمدى بۇ ھېلىقى بىزنىڭ بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇرلار، بولۇپمۇ شۇ تۈركىيەدە ياشاپ، ئەمدى ھېلىقى ATV كۆرۈپ، ئەتىگەندىن كەچكىچە تۈركىيەدىكى ھېلىقى ئۇچۇر، ئىنفورمېيشنلارنىڭ بومباردىمانىغا ئۇچراپ، ئاشۇنداق ئويلىغان بولۇپ قالدىچۇ ئىنسان. مېنىڭ نەسىھىتىم، ئەزىز قېرىنداشلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقاچان ئۆچمەنلىك بىلەن ئادەم ئۆلتۈرىمىز، كاللا كېسىمىز، جەھەننەمگە يوللايمىز، قانىنى يېرىۋېتىمىز، يا بۇنداق قىلغان ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك شەپقىتى، مېھىر-مۇھەببىتى چوڭقۇر بىر ئىنسان يوق يەر شارى تارىخىدا. رەھمەتەل لىل ئالەمىن دەپ ئايەت بار. ئىنسانلارغا، ئالەملەرگە، ئىنسانلارغا ئەمەس، ئالەملەرگە، يەر شارىغا ئەمەس، دەرەخلەرگە ئەمەس، ئالەملەرگە رەھمەت قىلىپ ئەۋەتتۇق بىز سېنى دەپ مۇشۇنداق ئەۋەتىلگەن بىر پەيغەمبەر. شۇنىڭكى ئۈممىتى بىز، ئەزىز قېرىنداشلار. بۇنداق غەربكە ئۆچمەنلىك قىلماڭلار. ئۆچمەنلىك بىلەن نېمە، يا بۇ خىتايغىلا ئۆچمەنلىك قىلىڭلار بولدى. ۋاي، شۇ پۈتۈن ئۆچمەنلىكىمىزنى خىتايغا قاراتساق بولدى ئەمەسمۇ بۇ يەردە؟ شۇڭا ھەتتا ھەرقانچە سىز ھېسسىياتىڭىز دوڭغىيىپ كەتسىمۇ، بۇ يەردە ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى ئويلاپ چىقىپ نېمە قىلىڭ. ئۇيغۇرلارنى بۇنداق كوچىدا كاللا كېسىدىغان ئادەملەر بىلەن ئويناپ ئوخشاش سەپتە كۆرسەتمەڭ. بۇنىڭكى ئىسلام بىلەن، ئەخلاق بىلەن، بىزنىڭكى مىللىي مەنپەئەتىمىز بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. مۇشۇلارنىڭ ئۆزى ئىسلامغا زەرەر بېرىۋاتقان ئىنسانلار. ھازىر فرانسىيەدە، مەسىلەن، بەلكىم ئون مىڭلارچە ئىنسان باردۇ. مەسىلەن، بەلكىم ياش بالىلار، ۋاي، بۇ ئىسلام دىنى قانداق دىندۇ دەپ گۇگۇللاپ بېقىپ، مۇشۇنداق ئىزدەۋاتقان بالىلار باردۇ. ئەمما ھازىر شۇنداقلا فرانسۇزچە ئىسلام دېگەندىن كېيىنلا، ما چارلى ھېبدو، بىچارە ئوقۇتقۇچى، كاللىسى كېسىلگەن ئوقۇتقۇچى مۇسۇلمان تەرىپىدىن. مانى كۆرگەندىن كېيىنلا، ھە، بۇ مۇسۇلمانلار ئادەم ئۆلتۈرۈشكە بەك ئامراقكەن. بۇنداق دىنغا مەن ئويلىنىشنىڭ ئورنىغا مەن بېرىپ بۇددىست بولاي. زەن دەپ مۇنداق قىلىپ. شۇنىڭغا پايدىسى بار. ئەمما سىز ئەخلاقىڭىز بىلەن، گۈزەل نېمىڭىز بىلەن، سۆزلىرىڭىز بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىغۇ، ئىنسانلارغا قەۋلەن لەييىن، گۈزەل سۆزلەر بىلەن ئىنسانلارغا نېمە قىل دەپ. بىز گۈزەل ئەخلاقىمىز، گۈزەل سۆزىمىز، ئۆزىمىزنىڭ دۇنيا ئاخىرەتلىك مۇۋەپپەقىيىتىمىز ئارقىلىق ئىنسانلارغا بىز ئۆرنەك بولالىساق، ئۈلگە بولالىساق، ئاندىن كېيىن ئىسلام دىنىغا، ھەرقانچە ئىسلام دىنىغا خىزمەت قىلغىڭىز كەلسىمۇ، شۇنداق قىلسىڭىز بولىدۇ. شۇڭا سىزنىڭ قىلىۋاتقان ئىشىڭىز دىنىمىزغىمۇ زىيانلىق، مىللىتىمىزگىمۇ زىيانلىق. شۇنى بىلىۋېلىڭ، ئەزىز قېرىنداش. بولدى، قېرىنداشلار، مېنىڭ يەنە بىر 5 مىنۇتتىن كېيىن يەنە بىر سۆھبەتكە چىقىمەن، كۇزات قېرىندىشىم. ئەڭ ئاخىرى سۆزۈڭ بولسا ئالاي، بولمىسا مۇشۇ يەردىلا قېرىنداشلىرىمىزغا ئاللاغا ئامانەت دېسەك. شۇڭا، ئەزىز قېرىنداشلىرىم، ئاۋۋال ماكرونغا قارشى جىھاد ئېلان قىلماي، خىتاي كومپارتىيىسى، خىتاي دۆلىتىدىن باشقا بىزنىڭ يەر شارىدا ئويلىشىدىغان، ئويلىشىشقا چولىمىز تېگىدىغان، ئويلىشىشقا ۋاقتىمىز تېگىدىغان باشقا بىر دۈشمىنىمىز يوق. ھەم ئىسلامنىڭ دۈشمىنى خىتاي، ھەم ئۇيغۇرنىڭ دۈشمىنى، ھەم يەر شارىنىڭ دۈشمىنى، ھەم قۇرت قوڭغۇزنىڭ دۈشمىنى. ۋاي، خىتاي ھەممە نەرسىنىڭ دۈشمىنى. خىتايدىن چوڭ دۈشمەن يوق. خىتاينى يوق قىلىش، خىتاي ھۆكۈمىتىنى يەر بىلەن يەكسان قىلىشتىن باشقا بىزنىڭ بىر چوڭ ۋەزىپىمىز يوق. ماكروننى، فرانسىيەنى، ئۇ يەرنى، بۇ يەرنى تاشلاپ، ئەزىز قېرىنداشلار، خىتايغا مەركەزلەشتۈرەيلى كۈچىمىزنى دەيمەن. ھەممىڭلارغا ئاللاغا ئامانەت. كۈنۈڭلار مۇبارەك بولسۇن. رەھمەت. بولدى قېرىنداشلار، كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. رەھمەت، كۇزات قېرىنداشلىرىم. ھەممىڭلارغا ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.